اڄ تاریخ ہے 22 اپریل تے ٹائم ہے تقریباً 5:30 دا۔ تہاکوں پتہ ہے 15 ݙیہاڑے تھی ڳئے میں کنے ٹائم کائنا ہا تے میں ولاگ نہیں بݨایا، میں دل تروڑی ودا ہم۔ میں کہ جے ولاگ والا سسٹم ختم کریندوں۔ تے میں ویڈیو وی سٹی ہم۔ بہت سارے دوستیں نے ریکویسٹ کیتی، بھائی جان دے ولاگنگ نہ چھوڑو، ہک اپݨا وسیب علاقہ ہے، تساں ݙکھیندے پیو۔ میں وی انہیں دی محبت وچ ولاگ بݨیندا رہ وینا ہم۔ ول انہیں دے ہݨ دوبارہ محبت ݙکھائی ہے، میں ولا سٹارٹ کر ݙتا۔ اے میں ویندا پیاں، ساݙا علاقہ ہے تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، کندئی موڑ۔ کندئی موڑ کنوں میں نکھتا وینا۔ اے جیڑھا رستہ ویندا پئے سدھا ٹاپو ٹاپ، کوٹلہ باشک، سرکی، کوٹلہ غلام شاہ۔ ہݨ جیڑھا میں اے روڈ گھدی وینا، جیڑھے روڈ تے ویندا پیاں، اے ملک ارائیں دا علاقہ ہے۔ ملک ارائیں مشہور ہن۔ اے ساریاں ولا ایݙو ایݙو دی قوماں ٻیٹھن، کوئی مولوی ٻیٹھن، چڑھوئے ٻیٹھن، اڳوں گھاگھری تھی ویندن۔ اے جیڑھا مین تساں علاقہ ݙیہدے پیو نا، اے مشہور ہے ملک ارائیں۔ ملک قوم ارائیں دی ہے تقریباً اتھاں کر جیڑھی ٻیٹھی ہے، جیڑھے سڑک دے ݙوہیں طرفوں گھر ہن، تقریباً ملک ہن، ارائیں ہن۔ شام the time ہے، 5:30 the time ہے، ݙٹھے وے مال ڈھانڈا آندا تے واپس گھریں والے پاسے۔ اے ساݙے وسیب دا قدرتی نظارہ ہے، قدرتی حسن ہے، جیڑھا شام دے ٹائم کوں ہر وسیب دے وچ، ہر علاقے دے وچ، ہر دیہات دے وچ اے چیزاں ݙیکھݨ کوں ملدیاں۔ تہاکوں پتہ ہے، ایہو جہا ماحول تہاکوں میں ݙکھیندا رہ وینداں تے جیڑھے دیس پردیس والے خوش تھی ویندن ویڈیو کوں ݙیکھ تے۔ کیونکہ ہݨ جیڑھا ملائیشیا کھڑے، ہݨ ملائیشیا دے وچ اے ماحول دا نہیں ملدا، یا دبئی کھڑے اے ماحول دا نہیں ملدا، یا جیڑھا سعودیہ کھڑے اے ماحول بہت کم ملدا ہے۔ تے میں تساݙی محبت وچ، دوستیں دی محبت دے وچ ویڈیو بݨیندا رہ وینداں۔ شام the time ہے، سجھ بالکل غروب تھی چکی ہے، 5:30 the time ہے، ٹھنڈا موسم تھی چکی ہے۔ تے ایں ٹائم چرند پرند ہر بندہ اپݨے گھر والے پاسے رخ کریندے۔ تے میں جیڑھا رخ کیتی وینداں، جیویں تہاکوں آکھیم سرکی والے پاسے۔ اڳوں کوٹلہ باشک، کوٹلہ غلام شاہ تھی ویسے، چلو ہوں کنوں 3 کلومیٹر دی دوری دے اتے سرکی تھی ویسے۔ اگر ایں طرف ویسو کہ کھٻے ہتھ تے ویندے ہوئے، تو او کوٹلہ باشک تھی ویسے، او وی 3 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے حالی جیڑھا نا ملک ارائیں ویندے پئے۔ اے ٻہوں وݙی قوم ہے ارائیں دی، اتھاں دی ہک جھنڈ ہے۔ بڑے دلیر محنت کش لوگ ہن، پیار کرݨ والے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ شام the time ہے، ݙٹھے وے کرکٹ کھیݙدے پئے، ٹائم آخری ہے، ݙینہہ لاٹ پلاٹ تھیندا پئے۔ تے میں وی آکھیا دوستاں کوں، چلو اڄ 15 ݙیہاڑے تھی ڳئے ویڈیو اپلوڈ نہیں کیتی، وسیب نہیں ݙکھایا، تے وسیب ݙکھا کے نا۔ اے ہݨ اساں آ ڳیوں جیڑھا جونسی، جونسی مشہور ہن، اے پچھوں جونسی دی قوم ٻیٹھی، او وی ارائیں ہن۔ اے ہݨ جیڑھے ویندے پیوں چکائی ویندوں، اے چڑھویا برادری ہے، مولوی برادری۔ اے سامݨے آ ڳئے جیڑھے گھر ہن، اے گھاگھری برادری ہے۔ پاکستان دا نامور مولوی مولانا خادم حسین گھاگھری، جیڑھا تساں ڄاݨدے ہوسو، پورے پاکستان، ہند سندھ اوندا ناں ہے، خادم حسین گھاگھری۔ اے اوندا علاقہ ہے، انہیں دیاں بستیاں نے جیڑھیاں سامݨے ݙیہدے پئے، اے انہیں دے گھر ہے۔ مولانا خادم حسین گھاگھری ساݙے واسطے قابل احترام ہن، ساݙے علاقے دے فخر ہن، ماݨ ہن۔ اے انہیں دے گھر ہن، خادم حسین گھاگھری، آبائی گاؤں انہیں دا۔ اساں ہݨ اے سڑک ترٹی پھٹی پئی ہے، تہاکوں پتہ ہے، اڄݨ مرمت تھیندی ودی ہے ایندی۔ اتھاں پاݨی دا بہاؤ زیادہ ہا، اتھاں ول گیپ رکھیندے پئن، ڈھاندا ہم ہݨے۔ سامݨے اساں آ ویسوں۔ اے بلوچ برادری ہے۔ اے جیڑھے ہݨ سامݨے آبادی شروع تھی چکی ہے، بلوچ برادری ہے۔ بانگ ہن سارے۔ سب توں مزے دی ڳالھ ہے کہ اساں ہݨ کوٹلے غلام شاہ دے وچ انٹر تھیندے پیوں، اتھاں جتنا وی آبادی ہے سارے بلوچ ہن۔ تے ݙوجھی مزے دی ڳالھ اے ہے، ہکو مسلک ہے انہیں دا، اہل تشیع ہے سارے۔ اے تاں ہر بندہ علی کوں منݨ والا ہے، اہل بیت کوں منݨ والا ہے، انہیں دے بغیر تاں گزارا ہی کائنی، اسلام ہی کائنی۔ تے ول بھئی سارے اہل بیت کوں منݨ والے، اہل تشیع ہن زیادہ۔ تے ہن وی ٹوٹل بلوچ، غیرت مند، طاقتور، مہمان نواز، ہر قسم دی خوبی ہے انہیں لوکیں دے وچ۔ میرا علاقہ ہے، کیونکہ میرا وسیب ہے۔ اے ہݨ اساں کوٹلے غلام شاہ دی جیئں کہ یہیں اچ پہے آئے سے۔ بقایا دوستو، جیئں محبتاں ݙکھیندے وے، تہاݙی محبت ہے، جیئں تہاکوں کہ میں ولاگ بݨیندا رہندا، جیئں محبتاں ݙکھیندے وے، ایئں محبتاں ݙکھیسو۔ تے میݙے پیج کوں فالو کریسو، میکوں ݙیسو اجازت۔ تے میں ایئں ٹائم کڈھیندے، جیئں ہک تھوڑا جیہا ٹائم کڈھیندے، سامݨے کوٹلے غلام شاہ دا چوک ہے۔ میں ایں علاقے دے وچ رہنا۔ تے چلو، آندی میکوں شرم ہے تھوڑی جی، کیونکہ سارے میݙے سونہے ہن۔ میں آکھیا جو ٻیا اڄ دا ناغہ نہ تھیوے، لہذا میں چوک اچ نہیں ویندا، میں واپس آندا پیاں۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج کوں فالو کریسو، ایئں محبت ݙکھیسو، ایئں محبت ݙکھیندے وے۔ میں سچی ڳالھ ݙساں، ایمان والی ڳالھ، میں ولاگنگ چھڑیندا پیا ہاں، لیکن جیڑھی تساں محبت ݙتی ہے، او ول میں دوبارہ اسٹارٹ کر ݙتے۔ وسیب دے چھوٹے چھوٹے ٻال ہن، شام the time ہے، کھیݙدے ودے، تے میں وی اپݨا سفر جاری و ساری رکھیندا پیاں۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔